سامهون ڇاتي ڏيکاري ڪري گولي هڻو. لڪي آ ته پئو کدڙائو. گوليون ٿيون لڳنديون وڃن ته ٽٽ به ته ووندا وڃن. ڪتيا پٽ هن کي ڇڏ هيڏي اچ. ها چئو تون ٽينشن نه کڻ هن کيچل کي مان نه ڇڏيندومانس. ڇو ڀئي منهنجي ڀاء وارا ٿو پٽي پيو. ڙي مان کي ڪنهن گولي هنئي هيڏا. تون ته وئين ڪم کان ها. مري ويو هوشيار ماڻهو. سائيڊ مان گولي پيو هڻي کدڙو. الالا بلو زون ٿو اچي پيو. هڪ منٽ به آرام ڪونهي ڪو هڪ ته حالت خراب لڳي پئي آ. جلدي ڀڄڻو پوندو هتان. آ ڪير آ رنڙا بلو زون ٿو اچي پيو ڀڄ. اڳيان هلي ڪري گولين سان راند ڪيون ٿا. انرجي ختم ٿي ٿئي پئي. ٽرمپ کان ان ڏينهن فائٽر جهاز وٺان پيو، جيڪر ورتو هجي ها ته هينئر ڪم اچي وڃي ها. ٽنگن ۾ سور ٿي ويو آ، گوڏن ۾ ڏاڍو سور پئجي ويو آ يار. اڄ بچائي وٺ ڀڳوان مون کي، ڪنهن کي به زندو نه ڇڏندم. وهي ويو آ لڳي ٿو سوٽ خراب ٿي ويو آ. بچي ويم. اڙي چريا ڪورونا وائرس ڦهليل اٿئي ڪيڏي ٿو گهمي پيو. وٺ گولي کا. بلو زون ۾ بيهي ڪري به گوليون ٿا هڻن پيا. ڏاڍي کجلي آ ماڻهن کي. ڀڄڻو پوندو هتان کان به جلدي. الائي ڪنهن جي شڪل ڏسي نڪتو هيم. هنگڻ به نصيب نه ٿيو آ. ملم پٽي لڳايان جلدي ڏاڍي ٺوڪم ٺوڪ ٿي آ. ها سڄي شرير ۾ سور آ. هڪڙي بيئر به پيئڻي پوندي. ٻڌو آ هن مان ڏاڍو تکو نشو چڙهندو آ. هاڻي برابر ٿو لڳي. هي ته پاڻ پريشر وڌي ويو. مون کي بچاء يار مان مران ٿو پيو. ها اچان ٿو. اڙي يار بلو زون آيو آ. اتي ئي مر تنبورا مان ته وڃان ٿو پيو هتان. آ. مري ويو رنڙو. خبر هجي ها ته گهران کان ڊائپر پائي اچان ها ببوء جا پيا ئي هيا هونئن ئي. هي بلو زون به ڪورونا وائرس وانگر پٺيان پئجي ويو آ. اي الله مري ويم ائين ٿو لڳي هتي ئي ويهڻو پوندو سوٽ لاء. اندر ٿورو آلو آلو به ٿو لڳي، لڳي ٿو ويهي ويو آ. آ بڙوا اڳيان پٺيان سائيڊ مان سڀن هنڌ گوليون ٿا هڻن پيا. بيهه توکي ته ڇڪي ڇڪي گوليون هڻندومين. لا لا لوهه جو ٺهيل آهين يا تنبورا مرين ئي ڪونه ٿو. لڳي ٿو ڪورونا وائرس جي سوئي هڻائي آيو آ. ايڏيون گوليون هنيومانس ڪائي اثر ئي ڪونه اٿس. مون کي هاڻي آتم هتيا ڪرڻي پوندي. نٿو سهن ٿئي مون کان هاڻي. هاڻي ته بانس به اچڻ لڳي آ. هتي ڪوئي آهي لڳي ٿو. ڏسان متان جيڪ پوٽ لڳي. الله الله. وئي ويو آخر. خطرناڪ سلينڊر هيو يار هي ته زبردست ڦاٽو آ. پهرين ٿو پوين توکي.